السلام علیکم پلیں چاروکاں، من شمئے کستر واڈیلا بلوچ، شما چارگا ات واڈیلا بلوچ یوٹیوب چینل ءَ۔ مرچی ما گپ جنیں یک نوکیں ٹیلنٹے ءِ بابت ءَ۔ مئے نوکیں ٹیلنٹ ءِ نام ایں ساچان پینٹر۔ ساچان پینٹر گوادر ءَ چہ سیادی داروکیں ورنائیں ازمکارے۔ ساچان پینٹر چہ موم بتی ءِ دیتاں جتا جتائیں عکس جوڑ کنت ءُ وتی چاروکاناں حیران کنت۔ ساچان پینٹر ءَ مزنیں مزنیں زانتکاریں مردمانی، ادیب ءُ شاعرانی عکس گوں موم بتی ءِ دوتاں جوڑ کتگ انت۔ بیایت اشکنیں ساچان پینٹر ءِ جند ءِ زبانی آئی ءِ گپ ءُ ہبراں۔ السلام علیکم منی پلیں بلوچ راج، ہرچ کجا ئے مارا چارگ ءَ گندگ ءَ وش ءُ وش نام بات ئے۔ بندات ہما پاکیں پروردگار نام ءَ کہ رحم کنوکیں ذاتے۔ من شمئے کستر بزاں کہ ساچان پینٹر، منی والد صاحب نام لال محمد، مست گوادر ٹیٹسی کالونی نندوک۔ انچو کہ چیزے روچ پیسر سوشل میڈیا استیں لہتے عکس منی استیں جوڑ کتگیں، مطلب ظاہر ات، اور اے عکس ما استیں گوں آس ءِ دوتانی سرا مطلب بنائینتگاں، جوڑ کتگاں۔ استاد نورخان بیزنجو بوتگا، فیض محمد فیض بلوچ اور استاد خلیل سہرابی، کامران داد اور سید ظہور شاہ ہاشمی۔ اے عکس ما جوڑ کتگاں۔ اے عکس انچو ما جوڑ کتگاں کہ استیں یک عکسی بنائینگ ءَ تقریباً مارا 4-5 گھنٹہ لگتگا۔ یک چیزے بندات کنگ ءَ خیر ٹیم باز وہد لگیت اور پہلے گپ ایش انت کہ ما شوق چہ مارا اسکول دوران ءَ گون بوتا، مارا است ما گوشتا ہر چیزے استیں دست پر بکنے، بسکے ما چونا چونا ما است پینٹنگ ہم کناں اور سینڈ آرٹ ہم جوڑ کناں۔ سینڈ آرٹ جوڑ کنگ ءَ چہ ما باز متاثر بوتگاں۔ پسنی ءِ سنگت زبیر مختار بوتا، حسین زیب، بہار علی گوہر، ما ایشاں چہ باز متاثر بوتگاں۔ گڑا ما ہمودا چہ شوق داشتہ بوتا، سینڈ آرٹ ہم بنائینتہ بوتا، اسکیچ ہستیں بنائینتہ بوتا، اسکیچ آرٹ بنائینتہ بوتا اور اسموک آرٹ مرچی باندا بنائینگا۔ بازیں یک باز بلاہیں شوقے منی ہستیں، اسموک آرٹ توک مطلب دیتانی سرا بنائینگے۔ بازیں جوانیں رنگی است، سنگتاں منا، براتاں، منی قوم ءَ براتاں مارا دوست داشتا، وش داشتا اور مارا کمنٹس کتا کہ باز جوان محنت کتا۔ خیر محنت و کار سک باز لگی، بلکن تو اے عکسا جوڑ کنگا ئے ترا تقریباً 4-5 گھنٹہ لگی اور ساعت بکشے تی عکس استیں سوری گڑا استیں مطلب دیر کئیت خراب بی۔ ما کسکیا عکس سرا اگہ دوت سرا بنتا، ای سرا اگہ بچ کری، عکس ہم کروچی ہمو شوق نہ بی۔ نی ما ہمے چیزا دنیگتاں تک بندات کتا اور انشاءاللہ مئے جہد ہمیشہ انت، اے کوشش ما جاری بکنیں اور وتی بلوچ راجا ہمے میسج دیگ لوٹاں، ہرچ ٹیلنٹڈ اگہ سنگتے براتے است، بلوچ راج بایدیں در بیایاں اور اے استیں کارا بندات بکناں اور وترا دیما بیاراں، وترا پیش بداراں۔ اور مئے ہم جہد ہمیش انت، ما ہم اے کارا کنگا انشاءاللہ اللہ پاک ءِ شکر انت، یک استیں رنگی تک ما اتکگیں دیما، اللہ پاک ءِ شکر پروردگار ءِ۔ اور انشاءاللہ ما دیما ہم محنت کنیں، جہد کنیں۔ اور ہمے گپ و ہبراں گوں من شمارا چہ استیں اجازت لوٹاں، سلامت باتے۔ من امیت کناں منی کسانیں ویڈیو شمارا دوست بنت۔ اگاں دوست بنت منی چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ سلامت باتے دوستاں، دگہ یک نوکیں ٹاپکے ءَ گوں ملیں، دگہ یک نوکیں اندازے ءَ۔ اللہ ءِ میارے۔